السلام علیکم دوستو، بھائیو، بزرگو، امید کرینا سارے بھائی خیریت نال ودے ہوسن۔ تساں میرا یوٹیوب چینل ݙیکھدے پئے وے حماد سرائیکی۔ اڄ دا ولاگ کیتی کھڑے ہیں شروع۔ تے کم تساں آپ ݙیکھدے پئے وے۔ 70 میرا کیمرہ مین، انہاں کوں ݙکھا، لینڈ روور دے اُتے میں چڑھا کھڑا، بلکہ لینڈ روور دی جیڑھی پچھوں ریڑھی لڳی ودی اوندے اُتے میں چڑھا کھڑا۔ تے اُتے لݙی کھڑے ہیں کنڈے کیشے دے، ککر دا ٻالݨ۔ تے انہاں کوں ݙیوݨی ہے لت، مطلب تلے کنڈے ہی پائے ویندن، تیں لیلا نکل ہی آندن۔ تے ایکوں ذرا تلے دباوݨا ہے تاکہ مزید اُتے ٻالݨ آندا ونڄے۔ تے ہݨ آندے ہیں لہے۔ اپݨے ویورز کوں ڈیلی دے کم ݙکھاوݨے چاہیدن نا۔ سفیداں کوں پاݨی لا گھنو نا ساراں کوں۔ ہیٹر جو چلدا پئے، کھالے دے وچوں پاݨی آندا پئے، ذرا بندہ سوکھا لا گھندے۔ لو لو، مقابلہ لائی ہو۔ ٻاٹے کوں ہولے ہولے کھرلی تلے گھن ڳئے، کھرلی دا ناں آندا ہے، بندری تلے۔ انہاں دے پاݨی پیوݨ دا سٹائل چیک کرو۔ 70، کے ڳالھ ہے؟ آ چھوہر بݨی ٻیٹھی، پردہ کیتی ٻیٹھی۔ ایݙے مار نا، اے ݙیکھ۔ ویورز، تساں ݙیکھدے پئے ہوسو ساݙا نظارہ، ساݙے کم چیک کرو۔ گھاہ دے وچ اساں اپݨے روزمرہ دے کم وچ چاہ اتھاں منگویندے ہیں۔ نال اے میݙا لیلا چردا کھڑے، چاہ پیتی آنے ہیں۔ تے اے گھاہ ݙیکھدے پئے ہوسو، اے کپی آنے ہیں۔ تے ایندے کول بعد وت ونڄ کے رلیسوں۔ او لیلو، لیلا تاں ڳالھ ہی نہیں سݨدا 70۔ لیلیا، چرݨ دے خیال اچ کھڑا ہیں توں، ہیں؟ 70، سر ونڄی تے سیاہ طبی ہے۔ او مریں، اُتے میں چاہ ویٹ ٻیٹھاں۔ تئیں پی گھدی ہے؟ ہاں جی۔ ٹھیک۔ اے وݙا گھݨ اسوں والے پھلاں تے ٻیٹھا ہے۔ تے اے اپݨے واسطے رس اکٹھی کریندا ودا ہے۔ 70، ہک نپ کے تیݙے اُتے نہ چھوڑ ݙیواں۔ شاباش 70 استاد۔ ڳن پویدا پئے، ڳن ݙیکھ ڈھکا ہویا کہاڑی دا۔ بس نہیں، ایندے وچ چپراں ٹھوک۔ پوریا پوریا بھائی ٹوئے، انہاں کوں پور ݙے، بس ہݨ نکل ڳئن سریں انہاں دے وچوں، لڳ ڳئن اپݨی جھا تے۔ امید کرینا دوستو، تساں ساراں کوں میݙی اے ویڈیو چنڳی لڳی ہوسی تے تعاون دی بھرمار کیتی آؤ۔ اساں تہاݙے نال ودے ہیں تے تساں وی ساݙے نال ودے رہو، رل کے ودے رہوں تاکہ پیار ودھا رہوے۔ تے پیار چنڳی شے ہے۔ میں اپݨے تھوماں دے کول ٻیٹھا ہاں تے تہاکوں اے ریکویسٹ کریندا ہاں کہ ویڈیو کوں شیئر کرو، لائک کرو، بیل آئیکن دے بٹن کوں دباؤ تے چینل کوں سبسکرائب لازمی کرو میرے بھائیو۔ آوݨ والی ویڈیو اچ وت ملسوں، اللہ خیر کرے، نیکسٹ۔ تے فی الحال چاہندے ہیں تہاݙے کول اجازت۔ اوکے جی، اللہ حافظ۔